جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، ہک پچھلے ݙیہاڑاں دے وچ میڈیا دے اتے ہک خبر نے بڑی گردش کیتی کہ ملتان دے وچ ترے بچے کھانسی دی دوائی دے نال فوت تھی ڳئے، اور اوں توں بعد ݙو ݙیہاڑیں بعد انہاں دا والد وی فوت تھی ویندا ہے۔ ڄاݨدے ہیں کہ ایندی ریزن کیا ہے، بچیاں کوں تے کھانسی دی دوائی ݙتی ڳئی، اوں بندے دے موت دی واقعات کیا چیز ہے، کیا وجہ ہے، اور انہاں دے لواحقین دے نال اساں گفتگو وی کریسوں، انہاں کولوں ڄاݨسوں کہ کیا آکھݨا ہے انہاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، ترے بچیاں دی موت تھی ویندی ہے اور کوئی سمجھ نہیں آندی۔ کوئی آہدا جی کھانسی دی دوائی، کوئی کجھ آہدا ہے۔ ٹھیک پنج ݙیہاڑاں توں بعد انہاں دا والد وی فوت تھی ویندا ہے اور ثابت کیا تھیندا ہے کہ انہاں بچیاں کوں اور انہاں دے والد کوں زہر ݙتی ڳئی۔ اور ایں ٹائم انہاں بچیاں دی والدہ پولیس دی کسٹڈی دے وچ ہے اور انہیں کافی ساریاں چیزاں دا اعتراف وی کر گھدا کہ ترے بچیاں دی قاتل اور اپݨے میاں دی قاتل عورت کہ جنہیں زہریلی چیز ݙے کے اپݨے ترے بچیاں کوں وی قتل کر ݙتا اور اپݨے شوہر کوں وی قتل کر ݙتا۔ ایں ٹائم او عورت پولیس دی کسٹڈی دے وچ ہے، پولیس اوندے کولوں مزید تحقیقات کریندی پئی ہے۔ اساں کوشش کریسوں کہ اساں اوں عورت تک پہنچ سکوں اور پولیس جیڑھے افسران ایں ٹائم ایں تمام وقوعے کوں لیڈ کریندے پئن، اساں انہاں نال وی تہاݙی ڳالھ بات کروا سکوں اور انہاں کول وی اساں معلومات کر سکوں کہ آیا کہ ایندی کیا ریزن I, کیا وجوہات آئی اور کیوں انہاں ترے بچیاں کوں اور اوں شخص کوں زہر ݙتی ڳئی۔ کیا انہاں دی، مطلب، بے روزگاری یا، مطلب، کوئی ایسی ڳالھ، کوئی ایسی چیز، کوئی ایسا معاملات کہ جیندی وجہ کر کے عورت مجبور تھی ڳئی کہ انہیں ترے بچیاں کوں اور اپݨے شوہر کوں زہر ݙے ݙتی۔ اور ناظرین، اے اڄ اوں شخص دی، خادم حسین دی قل خوانی وی ہئی۔ اے اساں تہاکوں تمام فوٹیج، تمام معاملات اوں وقت دے ݙکھیندے پئے ہیں کہ تساں ݙیکھ سڳدے وے۔ اے تمام معاملات اور تمام نظام، خادم حسین جیندے ترے بچے فوت تھی ڳئے اور اوں توں بعد او خود وی فوت تھی ڳیا۔ اور إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق، إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون، لا أعبد ما تعبدون، ولا أنتم عابدون ما أعبد، ولا أنا عابد ما عبدتم، ولا أنتم عابدون ما أعبد، لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. ناظرین، سمجھ نہیں آندی کہ معاشرے دے وچ ایسا کیوں تھیندا ہے کہ جیندی وجہ کر کے، غربت دی وجہ کر کے لوگ اپݨے بچیاں کوں مار ݙیندن۔ یعنی انسان انسان دا دشمن تھی ڳئے، انسان انسان کوں کیڑی مکوڑی دے برابر سمجھدا ہے۔ انسان، حالانکہ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ کتھائیں سݨن کوں ملدا ہے کہ باپ نے بیٹی کوں مار ݙتا، کتھائیں سݨن کوں ملدا ہے کہ باپ نے بچیاں کوں نہر اچ سٹ ݙتا، کتھائیں ملدا ہے کہ ماں نے بچیاں دا ڳلا دبا کے مار ݙتا۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی ریزن کیا ہے؟ اگر کہ آیا کیا میاں بیوی دے درمیان کوئی ایسی ڳالھ بات ہے، نچاکی تھیندی ہے، لیکن بچے معصوم بچے ہن اور بچے گلاب دی پھل دی طرح ہوندے ہن۔ ٻچے معصوم ہوندن، انہاں ٻچیاں دا کیا قصور ہوندا ہے کہ اساں ٻچیاں کوں مطلب قربانی دا ٻکرا بݨا گھندے ہیں۔ اساں ٻچیاں دے اتے، یعنی اپݨا غصہ اساں ٻچیاں تے کڈھینے ہیں یا اپݨے میاں دا غصہ اپݨے ٻچیاں تے کڈھینے ہیں یا شوہر اپݨی بیوی دا غصہ اپݨے ٻچیاں تے کڈھیندا ہے۔ خدارا، خدارا، خدارا ایسا کرݨ توں گریز کرو۔ اے معصوم ٻچیاں دے نال بہت سارا ایسا کھلواڑ تھیندا پئے۔ کتھائیں ساکوں میڈیا دے اتے خبر ملدی ہے کہ مطلب باپ نے اپݨے چار ٻچیاں کوں نہر دے وچ لوڑھ ݙتا۔ کتھائیں مطلب مختلف وقوع، مختلف معاملات، ڈیلی بیسس دے اتے ایسیاں بہت ساریاں خبراں گردش کریندیاں ہن۔ لیکن خدارا، خدارا میں تمام ݙیکھݨ والے ناظرین کوں گزارش کریساں کہ ٻچے معصوم ہوندن اور انہاں معصوم ٻچیاں دے اتے اپݨا غصہ یا اپݨی جیڑھی تمام معاملات ہن، ٻچیاں دا بیچاریاں دا کیا قصور ہے؟ یا تے اگر تساں اتنا ہک ذہن رکھیندے وے، اتنی ہک تہاݙی سوچ ہے، تے کم سے کم اساں ٻچے پیدا ہی نہ کروں۔ معصوم ٻچیاں دے نال کھلواڑ کرݨا یا معصوم ٻچے، ایں معاملات دے وچ ہمیشہ معصوم ٻچیاں دی ہی قربانی آندی ہے، تے معصوم ٻچیاں دے نال کھلواڑ کرݨا چھوڑ ݙیو۔ ہݨ ݙیکھو کہ اے ماں کیسی بدقسمت ماں ہے جنہیں اپݨے شوہر اور ترے ٻچیاں کوں زہر ݙے کے مار ݙتا ہے۔ بھائی جان، پہلے خادم حسین دے ترے ٻال فوت تھئے اور انہاں دے بارے چ ݙسا ڳیا کہ ان کوں پھاسی دی دوائی ݙتی ڳئی ہے۔ ہݨ خادم حسین دی اپݨی موت واقع تھی ڳئی، ایندی وجہ کیا ہے، ایندی ریزن کیا ہے، کوئی دشمنی ہے، کیا معاملات ہن؟ ایہ تاں ساکوں اس ڳالھ دا پتہ نہیں پیا لڳدا۔ اسی آپ بڑے پریشان ہیں، ساݙا سارا گھر مک ڳئے۔ تے سانوں اس ڳالھ دا کوئی پتہ نہیں، کوئی کس پاسوں کوئی سلانگ ای نہیں نکلدی۔ خاندان دے وچ تہاݙی کوئی دشمنی کہیں نال یا کوئی ویسے معاملات؟ کوئی دشمنی کائے نہیں کسے نال، ساݙے نال کوئی کر لوے، اساں آہدے یار چلو کوئی ڳالھ نہیں، خیر ہے، اسی کسے نال نہیں لڑنا۔ یعنی تساں ایں ٹائم تک کجھ نہیں ݙس سڳدے کہ انہاں ترے ٻالاں دا قاتل کون ہے، خادم حسین دا ذاتی قاتل کون ہے؟ نہیں، اساں نہیں ݙس سڳدے حالے۔ ساݙے جیڑھے او ٻالاں ٻچیاں دی ماں ہو ڳئی، خادم حسین دی بیگم ہو ڳئی، او پرسوں والے دن تے فرار ہے، نہیں لبھی سانوں۔ تے رات سانوں پتہ لڳے بھئی پولیس حراست وچ آ ڳئی آ۔ آپے تفتیش کریسن، آپے پچھسن، ساکوں حق چاہیدا ہے، ناحق نہیں چاہیدا۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال ٻئے وی انہاں دے لواحقین موجود ہن، اساں کوشش کریسوں انہاں نال وی ڳالھ بات کریسوں اور انہاں کول ڄاݨسوں کہ اصل موقف، اصل وجہ کیا ہے۔ جی ناظرین، ڄاݨدے ہیں انہاں دے کولوں کہ پہلے ترے ٻچیاں دی موت واقع تھیندی ہے، ٹھیک پنج ݙیہاڑاں توں بعد انہاں دے والد دی موت وی اسے طریقے نال واقع تھیندی ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ایندی ریزن کیا ہے؟ پہلے تے ٻچیاں دے بارے وچ اے ݙسا ڳیا ہے کہ انہاں کوں پھانسی دی دوائی ݙتی ڳئی ہے، لیکن ہݨ انہاں دے والد کوں تاں پھانسی دی دوائی نہیں ݙتی ڳئی۔ تساں کیا سمجھدے وے کہ ایندی اصل وجہ کیا ہے، ایندی ریزن کیا ہے؟ ایہ وجہ ہے سر، اتھائیں کٹھے رہنے ہن۔ پہلے میرے ہک بھیݨ فوت تھی ڳئی، ݙو بھرا فوت تھی ڳئے، بعد میرے والد صاحب فوت تھی ڳئے۔ ٹھیک ہے، ساکوں انصاف چاہیدا، ٻیا کجھ نہیں چاہیدا۔ میری جو چاچی ماں گھر رہندی ہئی، ایہ قاتل ہن، ٻیا کوئی قاتل ہی کائنی انہاں دا۔ تساں کیویں آکھ سڳدے وے کہ تہاݙی چاچی ماں تہاݙے چاچے دی قاتل ہے؟ بس ایہ گھر ہی ہن صاحب، ٻیا کوئی کائنی انہاں توں علاوہ گھر۔ نہیں، جب تک ایندی کوئی اتھنٹک کوئی ڳالھ سامݨے نہ آسی، تاں کیویں آکھا ونڄ سڳدا ہے کہ آیا کہ واقعی اوہے قاتل ہن؟ پہلے گھروں بھڄ ڳئے ہن سے، ہݨ اڄ سݨیند پوندی پئی ہے کہ کسی نے کلہوکی پولیس کولے پئی۔ ہݨ ݙیکھو تفتیش پولیس والے کریندے پئن۔ ݙیکھو ساکوں انصاف چاہیدا، بس ٻیا نہ کہ کوئی ڳالھ نہیں چاہیدی، بس ساکوں انصاف ملݨا ونڄے بس۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اے خبر بڑی وائرل تھی کہ ترے ٻچیاں کوں پھانسی دی دوائی دے نال موت واقع تھی، لیکن چلدے چلدے پنج ݙیہاڑیاں توں بعد انہاں ٻچیاں دا والد فوت تھیندا ہے اور ریزن سیم ہکا بݨدی ہے، زہریلی دوائی۔ اساں نشتر ہاسپٹل توں وی معلومات کیتی، انہاں دا آکھݨا وی ایہو کجھ ہئی۔ اور جیڑھی ݙیہاڑ اوں شخص دی موت واقع تھیندی ہے، اوندی بیوی جیڑھی ہے، او گھروں فرار تھی ویندی ہے۔ ہݨ ایں ٹائم اوندی بیوی پولیس دی کسٹڈی چ ہے۔ اساں کوشش کریسوں کہ انہاں کول وی ڄاݨسوں کہ آیا کہ ایندی وجہ کیا ہے، اگر اوں مائی نے زہر ݙتی ہے تے کیوں ݙتی ہے، اوندی وجہ کیا ہے۔